Salam alaikum. إذا ندوزو la partie الثانية ديال l'étude de la pile argent-chrome. Alors cette partie il se propose d'étudier une pile électrochimique. Cette pile est constituée d'une électrode de chrome Cr plongée dans une solution aqueuse de nitrate de chrome Cr3+, d'une électrode, deuxième électrode en argent plongée dans une solution aqueuse de nitrate d'argent. Alors, d'un plan salin qui reliait les deux solutions, on branche un conducteur ohmique, يعني ملي كنقول conducteur ohmique يقدر يكون un fil, يقدر يكون un conducteur quelconque, enserré avec l'ampèremètre et on place le dipôle ainsi constitué entre les pôles de la pile, la figure 2. Donc عندنا le schéma تما. L'ampèremètre indique le passage d'un courant électrique d'intensité constante dans un circuit après une durée delta T de fonctionnement de la pile. On observe un dépôt sur l'électrode d'argent. Donc voilà une indication. Il suffit انهم يعطوك غير une seule indication كتعرف هاك الساعه فين كاين البولاريتي ديال هاد لا بيل هادي، فين كاينين لي زيلكترون اللي غادي ديبلاساو، فين كاينه لوكسيداسيون، فين كاينه الريدكسيون اكسيتيرا. هنا يعطونا جوج ديال لي زانديكاسيون، عطاونا ان ديبو سور ليليكترود دارجون، يعني يعطونا واحد ديبو توضع لينا داك عند ليليكترود وفازيناج ديال ليليكترود ديال لارجون كاين عندنا واحد ديبو تما. صافي فو دير بيان سور ملي كيكون هنايا ديبو ملي كيكون توضع لنا شي حاجه يعني عندنا تما الريدكسيون، كان عندنا ليون رجعت لنا سو فورم دان سوليد. Une diminution de la masse de l'électrode de chrome. Voilà la deuxième indication. يعني عطاونا واحد deuxième indication قال لك راه في الدوزيام دومي بيل شنو عندنا تما؟ عندنا diminution de la masse ديال l'électrode de chrome، يعني l'électrode de chrome نقص منه واحد شويه، يعني وقعت لنا تما l'oxydation. Alors pour les données la masse molaire de chrome عطاو لينا تمايا الفرضاء اللي هي la valeur ديالها. Alors première question, préciser la note de la pile justifiée. Alors, nous avons نعرف la note du cathode هنايا، عطيناهم les indications تما. Alors, هنايا la première question, préciser la note de la pile. Au voisinage d'électrodes شكون عندنا deux diminution, fait une diminution de chrome. Et une diminution, bien sûr. L'électrode de chrome. Au voisinage de l'électrode de chrome, on a une diminution de l'électrode Cr, c'est-à-dire une oxydation. C'est-à-dire, on constate une oxydation. Alors, ملي كنهضر على l'oxydation, bien sûr كنهضر على l'oxydation anodique. إذا هنا كنقول oxydation anodique. Alors, le chrome, c'est l'anode. Bien sûr, on a بالنسبة للفراز كل واحد كيفاش غادي يعبر عليها، كل واحد كيفاش يقول. المهم أن البرانسيب هو أنك توصل فين عندنا الانود دو لابيل اللي جوستيفي هذه الجوستيفيكاسيون اللي غادي تجوستيفي، لأنه من بعد نورمالمون تقدر تجوستيفي باغ لي دو ميزيكواسيون، ولكن هما طالبين لتحت خاصك تحدد لي دو ميزيكواسيون. Alors, représenter le schéma conventionnel de la pile. Puisqu'on a l'anode, le chrome, le Cr, bien sûr, on a la charge moins. Alors, 2. Préciser le schéma conventionnel de la pile. Alors, أول حاجة كنبدا بها هي الموان. شكون عنده الموان هنا؟ عندنا الكروم. Donc, normalement, كنحط الإلكترود. الكروم Cr3+. عندي هنايا البون صالح. شكون اللي كاين مع الكروم؟ كاين معاه لارجون. لارجون نورمالمون هنا اللي كيكون في لا سوليسيون هو Ag+، واللي كيكون بلونجي في لا سوليسيون اللي هو Ag. دونك هذا الكترود وهذا الكترون، لي زيلكترود كيكونوا على الاكستيريور. فوالا هذا لو شيما كونفونسيونيل. Troisième, écrire les équations électrodes ainsi que l'équation bilan leur fonctionnement de la pile.
Très bien. Donc, هنايا voisinage d'électrode de CR. On a normalement ce qui qu'on a عندنا CR partie à l'oxydation. كتعطينا CR 3 plus 3 électrons. Deuxième, au voisinage d'électrodes d'argent. Qu'est-ce qu'on a? Alors, شنو كيكون عندنا? Normalement, l'argent, à la réduction Ag plus un électron va donner Ag. Bien sûr, هذه راه كتكون أك وهذه كتكون solide وهنايا هذه solide وهذه راها أك اللي هي كتكون في la solution. Alors, équation bilan. Alors, بالنسبه ليكواسيون هنايا كيفاش كيكون عندنا ليكواسيون بالنسبه للوكسيدو ريدكسيون هو لي نومبر ديال لي زيليكترون ديال هاد دومي ايكواسيون غادي يضرب لينا في هاد دومي ايكواسيون وهاد لو نومبر ديال لي زيليكترون اللي كاين هنايا غادي يضرب لينا هنايا. دونك شنو غتولي عندي هنايا؟ اذا هادي غادي تضرب ملتيبلي بار 1 هادي غادي نضربوها في 1 وهادي غتضرب في النومبر ديال لي زيليكترون هنايا في 3. شنو غادي يولي عندي ليكواسيون جلوبال هي الكروم بلس 3 Ag بلس كنستعمل هنايا سول فلاش اللي غتعطينا هنايا Cr 3 بلس شحال عندي 3 دو Ag. وكنمشي نفيريفي اسكي لاديكواسيون اكزاكت او با. دونك هنا اسكي ليكيليبري او نو. الوغ Cr عندي وحده 3Ag le nombre de charges هنايا 3 ça veut dire Ag plus يعني 3 charges plus وهنايا 3 charges plus. donc هذه هي l'équation c'est une équation bien équilibrée. Quatrième, sachant que la quantité d'électricité débitée par la pile pendant la durée delta T Q est égale 5,79 coulombs. Déterminer la variation delta M de la masse d'électrode de chrome. Alors هنايا puisque عندي هنايا الكروم وقعت ليه l'oxydation. دونك هنايا مادام ان وقعت ليه l'oxydation بيان سور غادي تناقص ليه لا ماس ديالو. الا كانت غتناقص ليه لا ماس ديالو هنايا غادي نمشيو نديرو ليطا فينال موا ليطا انيسيال. بيان سور الا كانت عندي واحد 1 غرام متنقصه غتولي هنايا 0.5. دونك 0.5 موان 1 غتعطينا واحد لا فالور اللي هي نيجاتيف. دونك هنايا جينيرالمون غادي نلقاو هاد لا فالور ديال دلتا ام اللي هي نيجاتيف. الا كانت عندي الريدكسيون بيان سور غتكون بوزيتيف لان الريدكسيون كتزاد لا ماس فينال. pour déterminer delta m on doit dresser le tableau d'avancement. Alors عندنا CR plus normalement la question 4 CR plus 3 Ag plus va donner CR 3 plus 3 Ag. وهنايا غادي نزيد واحد لا كاز ديال لو نومبر دي زيليكترون. دونك هنا عندي N0 دو CR وهنا N0 دو Ag plus وعندي هنايا N0 دو CR 3 بلس لانهم كانوا في ليطا انيسيال وهنا N0 دو Ag وهنا لي زيليكترون ما كانوش عندنا في ليطا انيسيال. بيان سور هنايا N0 موان X وهنا N0 موان 3X هنا N0 ديال CR هنا نورمالمون كيتزاد اذا بلس X وهنا N0 بلس 3X وهنا نورمالمون شحال تكونوا عندي ديال لي زيليكترون تكونوا عندي هنايا 3. دونك هنايا نورمالمون كيتشونجا ليا 3 ديال لي زيليكترون باش كنعرفها 3 ملتيبلي بار 1 ou bien 3 اذا 3x. عطينا هنايا شنو عطينا لا فارياسيون دو لا ماس ديلكترود دو كروم. الا غنمشيو للكترود دو كروم فين هو الكترود دو كروم هو هذا فوالا الكترود دو كروم. دونك ملي كنهضر هنا على دلتا ان
اش كتعني ليا دلتا ان؟ دونك دلتا ان دو سي ار هي ان فينال موان ان انيسيال. شنو هي ان فينال؟ ان فينال نورمالمون هادشي اللي كاين عندي هنا هي ان زيرو هي ان انيسيال دو سي ار موان اكس موان ان انيسيال دو سي ار. هنا راه كنهضر هنا ان انيسيال دو سي ار. عندي ان انيسيال مشات مع ان انيسيال غتعطيني موان اكس، يعني دلتا ان دو سي ار اللي تكونات ليا او اللي تغيرات ليا داك لا فارياسيون ديال دلتا ان هي موان اكس. الوغ شحال عندي ديال لو نومبر ديال لي زيليكترون؟ هو 3 اكس. الوغ اون سي كو la quantité d'électricité est égale le nombre de moles des électrons multiplié par F. Alors, et le nombre des électrons à partir du tableau, on a ces 3x. C'est bon. Et on a delta n de CR est égal à moins x. Alors, là, بغينا حنايا هاد الاكس هذا من هنا شنو هو اكس؟ Donc x est égal à n, le nombre des électrons divisé par 3. اللي هو moins delta n de chrome. Et bien sûr غادي نجيب هنايا الموان، ما عندي حتى شي مشكل، غتولي عندي هنايا moins n des électrons divisé par 3 est égal à delta n de chrome. Très bien. Alors, عندي واحد لا غولاسيون كتقول لي ان n est égal à la masse sur la masse molaire. Alors, puisque ان هذه فاريابل وهذه فاريابل وهذه كونستونت، دونك هنا دابا دلتا عندي الحق ندير حتى هنا دلتا. Ça veut dire donc غتولي عندي moins n ديال les électrons divisé par 3 est égal delta m de chrome divisé par la masse molaire de chrome. وعندي n le nombre ديال les électrons شنو هو Q sur F. donc غتولي عندي Q moins Q sur 3F est égal à delta M fois CR divisé par la masse molaire de CR. Alors, delta M, donc عندي هذه غادي نضرب هنايا تولي عندي moins donc la quantité d'électricité multipliée par la masse molaire de CR divisé par 3F. Alors, application numérique, delta M est égal à quantité d'électricité C5,79 multiplié par la masse molaire اللي عطينا هي 52 divisé par 3 multiplié par 96 500 est égal moins, donc عندي واحد المو هنايا c'est 1,04 fois 10 à la puissance moins 3 grammes. Et bien sûr la masse delta M négatif parce qu'il y a une variation de la masse. Et voilà, donc هنا يكون سالينا la partie 2 de la chimie في البيسي، يعني في الامتحان الوطني ديال البيسي. ونتمنى لكم التوفيق ان شاء الله تعالى، وندوزو لفيديو اخر ان شاء الله تعالى. كنحاول ما امكن نديرو هاد لي بارتي هادو قصار باش ما يكونش الفيديو طويل يكون ممل. وغندوزو ان شاء الله تعالى الفيزيك وغنبداو ب لا بروباغاسيون دي زوند. ونتمنى لكم التوفيق ان شاء الله تعالى.